اهو آهي جيڪو خوف خدا رکي ٿو. امام حسين عليه السلام جو جڏهن سر مبارڪ ڌڙ کان ڌار ڪيو خولي نالي بدبخت شخص اهو ايڏو عظيم سجدو هو جو امام حسين عليه السلام سجدي ۾ وڏي سڏڪن ۾ روئن پيا، عرض ڪن پيا، يا الله مان پنهنجو واعدو پورو ڪيو، سهڻا الله تون به پنهنجو واعدو پورو ڪر نه، سهڻا سڀني کي پنهنجي ٻچن ٻارن کي قربان ڪري تنهنجي درٻار ۾ آيو آهيان، سهڻا منهنجي حاضري قبول فرما، مون سان راضي ٿي پر. اهو سجدو ائين ائين نه هو، مٿان خنجر هلي ٿو پيو، خنجر هلي ٿو پيو، پر پاڻ ڏسن ٿا اهو منهنجو دنيا ۾ آخري سجدو آهي، پر شهيد زنده آهن، شهيد زنده آهن، شهيد مرندا ناهن، اڄ به ڪٿي نه ڪٿي سجدو متان ڪندا هجن، پر ظاهري اهو سجدو هو، چون پيا ته اهو موقعو هٿ مان نه وڃي، سجدي ۾ ئي هجان. جڏهن خنجر سان سر مبارڪ ڌڙ مبارڪ کان ڌار ٿئي ٿو. خولي نالي بدبخت شخص سر کي مٿي ڪري ٿو نيزي سان ۽ چئي ٿو الله اڪبر فتح ٿي وئي اسان جي. ڪيڏي مذاق آ. نواسه رسول جو سر مبارڪ ڪٽجي ۽ الله اڪبر جا نعرا هلن اڳلي ڌر کان. علامه اقبال رحمة الله عليه جو روح مبي اٿي ٿو. چوي ٿو، عجب مذاق اسلام ڪي ساٿ، ڪٽا سر حسين ڪا نعره تڪبير ڪي ساٿ. پر عاشق ٿو چوي، اي بدبخت خولي! چوي ٿو، تنهنجي فتح ٿي آ، اڄ به ڏس سر ڪنهن جو مٿي آ، تنهنجو مٿي آ يا حسين جو مٿي آ.